عمران احمد مینوم دے قاری ٹیچر یم گورنمنٹ ہائر سیکنڈری اسکول مزدور آباد کے فی الحال میں پروموشن شوے دے سینئر قاری تا او ڈیوٹی میں چکم نیانو اگر ٹرانسفر شوی دا گورنمنٹ ہائی اسکول پاتی کالا تخبے تا منگا دا ٹائم مینجمنٹ حوالے سرا دا ڈاکٹر عبداللہ عابد سے زیر نگرانی دا ورکشاپ دو رضی اٹین کو نو ددی بار کی منگ تکم فائدے شوی اگر ڈیر زیاتی دی بڑے مختصر الفاظوں کے داغے بیانول مشکل لی خزب ادم روم چھ دندن نا لسپندل لس کال مخ کی دا ابن الحسن عباسی صاحب کتاب متاع وقت اور کاروان علم داغے مطالعہ منگ کڑے وا آگے کی منگ تر وق اہمیت سن اس ذہن تراغل و خود طریقہ نہ راتلا چھ سنگ بدری وخ دا فائدہ مند جوڑو ندوی د ورکشاپ نه منگ تا چکم دین و دا وخ فائدہ مند جوڑولو چکم دین و طریقے معلوم شوی تیر شوی وخ آگے بانی واقعی سی منگ سرا شرمندگی چکم دین و ذہن کی راغلا او آئندہ پار بہ ان شاء اللہ کوشش کو چھ دوی کم ٹپس او کم طریقے منگ تا اخو دی چراغے مطابق چکم دین و ذان لپلیننگ جوڑ کو او زما چکم دین و سمرا اوریدن کی دی آگے تدا درخواست ہیں چھ آگے کا ہر شعبے سر تعلق ساتھی کاغد فوج سر دی کا پولیس سر دی کا آغد ٹیچنگ سر دی کا آغ اسٹوڈنٹس دی کا آغا د عام زندگی والا زمنگ چھ کمدین و ملک اسیدن کی کسان دی نو ٹول نچے کمدین و پدے کے حصہ واخلی ہر یو شعبے والا تباہ دخبل شعبے مطابق چھ کمدین و پورا پورا فائدہ ملاوی گی واخر دعوانا ان الحمد للہ رب العالمین.